Bonjour à tous, bienvenue sur ma chaîne YouTube. J'espère que vous allez bien. Aujourd'hui, je vous propose comment réaliser un tagine au chou-fleur. Azul flakont, mrahveyiskont, arlachanino, asegi poakonti de l'djouez sur le chou-fleur. يتفقد الزيت اذا يني سهلا ماضي ماضي تزرم مثل الشوفلور اي ولا يتفوح وش تطوح وكي ما تقلوم تكسس الريحه النيق خضرم ثي تبع مثيد باش تخمم مثل الجوازه كاينين الشوفلور الا قا كنت لو شوفلور لي كاروت لاي بوكو داي بوان شيش طومات du sel, poivre noir, curcuma, paprika et un peu de cumin et la viande. Voilà, on va mixer l'ail. On va mettre ces chers nina. Voilà. Et ça c'est dans les dents le jouet c'est comme un l'offsol ou c'est comme un faire l'offsol t-shirt pardon c'est comme un tas t-shirt ou c'est comme un faire l'offsol voilà c'est un autre chose pour le zit à peu près 3 cuillères à soupe. On rajoute l'ail. Voilà. On mélange le tout. Très bien. Il n'y a pas de clobler, un blé. أجينا لهم ثمن ذلك من باش أنا نسبو نشوف نشوف له هنا على سنا نمثل الملح عليه لقد يقلو On rajoute la purée de tomates. Ça c'est un nom de tomates. On mélange le tout. Les carottes. Pois chiches, salon de zolodia, le hummus, un peu de poivre noir, pas beaucoup, curcuma. Paprika, le fulfil zucker, le fulfil aubergine, curcuma, là c'est le cumin, juste un tout petit peu, un peu de cumin, j'ai tort quel cumin, et le sel, et le melh.
et on mélange le tout. هتروي مثوب على لقد يقلو كلش ممكن ندي فغفنين ولا تغمم شي طوح هذي يقلو شي طوح هتجمس هذي يقلو شي طوح فوالا Et le chou-fleur, on a rassemblé le yerkum, il a qu'à dire pour me lire, il a qu'à dire pour me lire, il a qu'à dire le yerkum à la maïfsi. Et le guilin le marquem, c'est un yahmen. On rajoute l'eau chaude. Voilà. Marquem, c'est rius en jihem, mais j'ai fait sous mon nez. Jamais à ce marquem, va te marquem, c'est ce mère, mais ça mène sous la poussou. على قدم من يحمل ولا تروي مثل هتغلق مثل كوكوت هتجم ثار هذي بوكسو مني لحم زني ولا لقيني يبقى كلش ولا قرا لي سيون عطاسو سقي على كنستو عليه يتفق دا زيدان واش تقال هذا الجواز للشوفلور ويسعر لودور من الشوفلور كان تفنت في مسي ملالين اسنا نومث لو سيل لو بوافر مو جي بري دو جو بوافر نوار دو سيل اسنا نوم سيفكي دو كويرا سوب دو لي اي ان بو دو فارين ميلانج تروي مثل مليح في ملالين النير أنا مثل مقلي تحمو نار الزيت الغروس على تن زيت حمى ترى نقلو في شوف لغنا مرة تقلو مثلا كي جيت ملاني تكساس الريحة اللي نشوف لغنا يتسد فنين دوك السقيل Et en même temps, je vais même faire la sauce rouge et la sauce blanche. On peut faire ce plat en sauce rouge ou sinon en sauce, sauce blanche. On ne met pas les tomates, on ne met pas le paprika. كل يوم نمشي يحمل الى وين يحمل لا صوص روج الى وين يحمل لا صوص بلونش كل يوم زمان تستخدم لا صوص بلونش تسد زيت هكي كنقلو في لو شوف لو هنا سبون ستيد كان ذا زكوار
ان شاء الله هسيد عرضهم سيد درمس سلخفار. مثلا دايما يكون تي الدنيا ولا قرا ما تسبوم على ما يفسي شي طوح كان هذه شي طوح ما تشي لما يفسي وكما دي طفي مانيس مثلا تو على مثلا يطفي مانيس هسي لاخطا شوارو يرنا لطاش دخلو سقي وسقا تار مثلا دخلو سقي هذا ديال كما كنا واحد 5 دي مينوت داين السقسي لا تقلو مثل كم تتوالي مثل كاقير لا تقلو مثل اهان خطوات بزقوار ميقلا غتار مثل داخل لاصوص أبخون لو راجوت دون لاصوص وراجوت لو بيرسيل نستعملو مثل المعدن والسوفلا أتجم فاكني 5 دي مينوت فوالا ماذا كنت تديني على فيديو نيضا إن شاء الله.